Fotoasî sunar. شباشو شباشو نصیب دفتر نام حراسی بخاطر بی کزاوه نصیب بخاطر بی کزاوه مال زاوه جمال بخاطر بی کزاوه مال بات زاوه هر بس. بله شباشو به ساش بالغ اصلا خاطر مجموع بالغ که داری یا ساواش اصلا خاطر مجموع اصلا خاطر بارش بالغ که داری. شباشو شباشو مام زبای حسین بالغ 100 میلیون سفت را معاصیر کرد. شباشو خال زاوه ایسل قدسی سفت را چاوه بیکو زاوه. شباشو ایسل الکتریکی سفت را چاوه بیکو زاوه. ایسل جیلانچی بخاطر بیکو زاوه. وای بجی بابا ایسل. بله شباشو سعید خان دادم مسافت قضیه لوجستیک داری. شباشو خمگین آیدن بخاطر قیافه عسکر آیدن و بخانداوی. شباشو خمگین آیدن بخاطر قیافه عسکر و سرگوندیاوی. خمگین آیدن بخاطر قیافه عسکر و سرگوندیاوی. مسعود آیدن بخاطر عسکر و سرگوندیاوی. میسا مسعود آیدن بخاطر قیافه عسکر و سرگوندیاوی. شباشا مسعود آیدن بخاطر قیافه عسکر و سرگوندیاوی. شباشا حسن بانو بخاطر سرحاد بیان اتو گالری سب خاطر اتو گالریه هر بشی. بله شباشا بارزان بالغ حسن خاطر بالغ غالسی هر بشی. هاي خمرية هاي خمرية أوار ما هاد خمرية هاي خمرية هاي خمرية أوار ما هاد خمرية هاي خمرية وهاي خمرية أوار ما هاد خمرية. بله شباشو بله طاهر یا مرجد شباشو طاهره سبقت را چابه بیکو زابه بشی عشیرا که چاخ مال خالا زابه. 73 66 عربا که ابرادا که و غزالا و گشان پیشیه اوارا و هاد خمریه غزالا و گشان پیشیه اوارا و هاد خمریه های خمریه های خمریه اوارا و هاد خمریه های خمریه های خمریه اوارا و هاد خمریه. های ماشاءالله بجی سره کوبنه بجی بنه کوبنه. شباشا شباشا برای من طاهر جانگیر آقا به خاطر بیکو زاوه مالباتا زاوه بشی طاهر کچی طاهر جانگیر آقا. آره شباشا ماما اینسا سب خاطر. شابه بی کوزاوه حمیمی بالا مامه اینس 500 میلیون با خاطر بی کوزاوه حموم مسافرا بجی سر گوبنده. بله شما شو فرات حسن خاطر حجی. شما شو مرسی. شما شو حسن شاهین ابو خاطر معاصم ربیه شرناختی. شما شما و این $50 به خاطر سر گوبنده خدا نشان و شابکا هر بشی ماما اینس. ورقوی شاب حسن شاهینه سم خاطر معاصم مروبه دویه شناخاتی دیسا شما حسن شاهینه به خاطر مروبه معاصم یه شناخاتی میمانه هر یالا. وای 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 اگر دل ده من واس قربا همه هشتو که وای وای یالا. عبدالجبار قسم خیراتنا عبدالکریم آقا هر بشید. شما یحیی سب عبدالکریم عبدالجبار قسم شماعتنا خواب سراس شما راحتی. یالا شکر خانه. موسى يحيى وسام خاطر حجي احمد بالق جماعة طويل هر بجي. شباشا اينس بخاطري انجي الله بخاطري وعاصو ميبانيني ميبان شنا. أوراق رشاد أملي ميرا ميرامي أوراق رشاد أملي خاني خانامن ریگه و عرده گر خانه جیرانامن مکب رکه گر خانه و خانامن مکب رکه گر خانه جیرانامن. های ماشالله های ماشالله. شهید الله الاسیه حساب خاطر عرش شهید گیره داری هر بشه. بله از کلب خیراتنا حجی صالح حجی صالح اسخان و خیراتنا حجی صالح اسخان و ایسان سرو هر بجی مام حجی. بله سپاس حاج علی بالکا مسافت سر قبل فرزند نداری یا حاج علی بالکا مسافت سر قبل. بله شما مسافت بالکا مسافت سر قبل بالکا و حمیم بالکا داری شما یا مسافت بالکا حسین خاطر بارش بالقو حسین خاطر نخوان زمان جایی کردارش. شباشا شباشا حاجی احمد بالق شباشا حاجی احمد بالق 100 میلیون سم خاطر عبدالکریم عبدالجبار و خیرات ناوی. شباشا حاجی احمد بالق سب خاطر میبان دیر و نیزنگ همین میبانا همین مسافرا بجی حاجی احمد بالق بجی. ای ماشالله بجی بالق آیلسی. بله شباشا یا حاج علی بالقا و خیراتنا فتح و سرگوبن جایی گریاری یا برز آقا یحیی سرخاطر خاله فتح و سرگوبن جایی یا یحیی سرخاطر حبیب خانم. Wara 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 Meryem wara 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 jane wara. Jana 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 خدا مریم جانا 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 خدا مریم جانا من دیدی بول تا خاشوری خدا مریم باری من دیدی بول تا خاشوری خدا مریم باری. ای ماشاءالله بجی سر گوبندی بجی بره گوبندی بجی مامه بنده. هلا هلا باشا هلا باشا هلا باشا ربي هلا باشا. وره پیش ده وره. آقا به بازم ببینه گوبنده کس گوبنده نامینه. Belki aşiret köçer nayo. Hadi hadi hadi. Spas Seyîd Hemîd Merivî. Uyan. يا فاروق الكارثة مصطفى مصطفى حسين عبد الزور مصطفى اسكاريو شباش 5 میلیون نکه شباش نکه. شاباشا سعيد اسخانة بخاطر عبد الكريم عبد الجمال ميسم جماعة قوي شاباشا سعيد بخاطر شاوي بيكوزاوي بخاطر فاطمة قايلاسية برجي سعيد اسخان بخاطر يشار تماثيله. چشم بر چاو من گریه یارامه بایست برادر با عمر مقدیه شادای دل من با چشم بیرامه شادای دل من با چشم بیرامه با چشم بیرامه بایست برادر إبراهيم علي الله بخاطره باری قاطیک اونها قاطیک خارزی خواه هر بشی. هر بابا مملکت شاوتی مملکت شد. Meşke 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 Oy meşke Oy meşke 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 Kere meşke Oy meşke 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 Oy meşke Oy meşke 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 Kere meşke. شما باشید بالا قسم خاطر سرگومندیو محمد حاج راسی هر بجو خوشید. وسام خاطر عشيرة كتا عشيرة قيم وسام خاطر يحيى. بله افغان سپاسیو فوتو آسی کی مجی قمره چیه دلو مجی فوتو آسی هری باشا هر باشا وای بشکه ادامه رسانه اینا که رازداره وای بشکه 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 وای بشکه وای بشکه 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 گل بشکه. هر دگامی هر دگامی خدا ما طاقتی هر دگامی. هر دگامی هر دگامی. ماشي باقي ماشي باقي آفرین. خدا تعبه باقي. بالاخره ابو بحر دني برنا راك كفا يا عربو ابي فرقت اليوم. Hey maşallah, hey maşallah. Gençler, gençler nigo kumanda vardı. Nigo kumanda bana ki rahmet dayı bana gençler. Nigo kumanda vardı. Çakma nigo şakim yapıyor. Nigo kumanda vardı, nigo kumanda. Beşiğe kumanda vardı gençler. باشا شاباشا نورالدین بالغ به خاطر بی کسابه میبانا نورالدین بالغ به خاطر پنچن چوبزری و خیرات نوا شاباشا نورالدین بالغ به خاطر میبانا چابه بی کسابه بشی نورالدین بالغ. شاباش حکوه حسن خاطر پیانیز باقی جانو و نعمت حسن دیار سلوده هر بشه حیدر بشه حیدر. شاباشا برم دیار شهری بوله زحمت هنرمند حسین و پیانیز باقی جان و دیار سلو بگردن هر بشه دیار شهری بوله شاباشا دیار شهری بوله زحمت مولا شروع و حبیب خانه که داریم هر بشه. دست پانه. و سرباز درون قاد زابات.